بابرکات محفلہ نصیب انواری محفلہ سبھی گڈجی پڑھاؤ صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیک یا حبیب اللہ آمد مصطفیٰ ہوئی سبحان اللہ کفر روانہ ہو گیا آمد مصطفیٰ ہوئی کفر روانہ ہو گیا دل میں اسے عشق ہو وہ محبوب آ گیا سبھی پڑھائے عشق محبت سا صلی اللہ علیہ یا رسول اللہ وسلم علیہ یا حبیب اللہ حمد پڑھنا داسی انہیں کا بعد میں نعت بھی بدائیں داسی تو سبحان اللہ آن مولا اوہا گھڑی آن مدینے ونجن جی آن مولا اوہا گھڑی آن مدینے ونجن جی یاد آئی تمہیں یار جی سکھ لگی سردار جی آن مولا اوہا گڑی آن مدینے ونجن جی ہے آن مولا اوہا گڑی آن مدینے ونجن جی وہوا مدینہ پاک وہوا مدینہ پاک پاک سندن جی خاک وہوا مدینہ پاک پاک سندن جی خاک پاک جے ہو بکار جی یاد آئی تمہیں یار جی آن مولا آن مدینے ونجن جی ہے آن مولا اوہا گڑی آن مدینے ونجن جی ندیوں میرے میت تو اور ہکڑو بیرو دے دے کے تتوں ندیوں میرے میرے تو ہکڑو بیرو دے دے کے تتوں خبر دیا راداری یاد آئی تمہیں یار جی آن مولا اوہا گڑی آن مدینے ونجن جی ہے آن مولا اوہا گڑی آن مدینے ونجن جی آہی سخی مہجا خدا عرض بدی کرے کا عطا آہے سخی مہجا خدا عرض بدی کرے کا عطا پاسے پونل جے پار جی یاد آئی ہمیں یار جی آن مولا
उहा घड़ी आड़ मदीने वञण जी साल आहे हर ज़ात लाइ दिल से के मुलाकात लाइ साल आहे दिल से के मुलाकात लाए खोले दरी दीदार जी याद आई यार जी आर मौला उहा घड़ी आर मदीने वञण जी ऐ आर मौला उहा घड़ी आर मदीने वञण जी याद आई तमें यार जी सिक लगी सरदार जी आर मौला उहा घड़ी आर मदीने वञण जी